ہک ݙو عبادت دے اعلان سماعت فرما گھنو۔ کل بامقام ٹھٹھہ گبولان اچ ہک روزہ مجلس دا ہوسی، جیندے وچ مولا دے نامور مصائب خوان ثنا خوانی محمد و آل محمد بیان فرمیسن۔ جملہ محبان محمد و آل محمد کوں شرکت دی پرزور استدعا ہے۔ شریک مجلس تھی کریں ثواب عظیم حاصل کریسو۔ 9 ماہ رمضان یعنی پرسوں بروز جمعرات وستی برماݨی ہک روزہ مجلس دا، جیندے وچ علامہ جعفر جتوئی صاحب، نصرت عباس چانڈیہ، علامہ علی رضا سابقی صاحب ملتان، علامہ اختر عباس غدیری، عامر عباس صاحب کھوسہ، حسنین عباس وڈاݨی، ایں توں علاوہ مولا دے بہترین مصائب خوان ثنا خوانی محمد و آل محمد بیان فرمیسن۔ کل نہ پرسوں بامقام وستی برماݨی اچ شریک مجلس تھی کریں ثواب عظیم حاصل کریسو۔ زیب منبر تھیندے پئن قابل احترام، قابل قدر، بحر المصائب عکاس کربلا، مصائب دی دنیا دا ابھردا ہویا ستارہ جناب زوار رضوان عباس بلوچ صاحب۔ انہاں توں بعد قابل قدر واجب الاحترام شہباز پاکستان عکاس کربلا شہنشاہ فضائل المصائب جناب زوار خان اعجاز خان بلوچ۔ انہاں توں بعد بزرگ مداح آل محمد جناب مداح حسین بھٹی۔ انہاں توں بعد بابا سید باقر حسین شاہ صاحب، جناب منظور حسین کھوسہ، عامر عباس کھوسہ صاحب، جناب زوار خادم حسین کھوسہ۔ بر محمد و آل محمد صلوات۔ دعا برائے حجت خدا، اللہم ولیک الحجۃ ابن الحسن عسکری۔ صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک۔ یا رب محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ رب صل علی محمد و آل محمد۔ یا اللہ، بانیان دا فرش عزا وچھایا، اپݨی بارگاہ اچ منظور تے مقبول فرما۔ جو صاحبان حاجت تشریف فرما ہن، سب دے نیک حاجات پورے فرما۔ جو بیمار ہن، بیمار کربلا دا صدقہ مالک صحت و سلامتی عطا فرما۔ جو بے جرم قید ہن، امام موسیٰ کاظم علیہ السلام دی 14 سال بے جرم قید دا صدقہ مالک اللہ رہائی عطا فرما۔ بالخصوص اسیران چوٹی کوں رہائی عطا فرما۔ جو بے اولاد ہن، سئیں رباب دی لٹی ہوئی جھولی دا صدقہ مالک اولاد نرینہ عطا فرما۔ ساݙی پہلی و آخری دعا ہے، ساݙے 12ویں امام دا جلد ظہور فرما۔ جو اکھاں پاکاں دی زیارت واسطے منتظر ہن، میرا مالک اللہ اس دم تک موت نہ ݙیویں جب تک 14 دا زوار نہ بݨاویں۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعاواں دی قبولیت واسطے بلند تر صلوات۔ 12ویں آقا دی آمد و سلامتی واسطے بھی صلوات۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، سب مل کے نعرہ حیدری، علی توں ہیں میرا امام۔ مولا تہاݙا اس پاک مقام تے ٹورایا قبول فرماون۔ بانیان دی پھوڑی وچھائی خرچ اخراجات پاکاں دے دربار اچ قبول ہووے۔ جتنا نیک حاجات گھن کے آندے وے، 14 دا خالق اللہ اس ذکر دے صدقے پورے فرماون۔ بابا اجازت ہے ہک جملہ بادشاہواں دی فضیلت دا۔ خطبہ میں نہیں پڑھدا کیوں جو ٹائم دی قلت ہے۔ ذاکرین منبر تے موجود، انتہائی مختصر جئی نوکری۔ زوار صاحب، اڄ دی نوکری دا آغاز رسول خدا دے فرمان توں۔ 1.25 لکھ انبیاء دا سردار فرمیندن، حسنین دا نانا فرمیندے۔ زوار صاحب دعا فرمیسو۔ رسول خدا فرمیندن، اگر کہیں بندے دے گناہ زمین تے آسمان دے فاصلے توں زیادہ ہوون، وت سݨو، 1.25 لکھ انبیاء دا سردار فرمیندے، اگر کہیں بندے دے گناہ زمین تے آسمان دے فاصلے توں زیادہ ہوون، درختاں دے پتیاں توں زیادہ ہوون، بارش دے قطریاں توں زیادہ ہوون، رسول خدا فرمیندن، او بندہ ہک دفعہ میݙے بھرا علی دے ذکر اچ مسکرا چھوڑے، اللہ زندگی دے گناہ معاف کر چھوڑیندا ہے۔ اے ہتھ سلامت ہوون، اے ہتھ کہیں کمینے دے محتاج نہ ہوون۔ تہاݙے ہتھ سلامت رہن، زندہ و سلامت رہو۔ مولا تہاکوں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ بابا ٻولݨا شرط نہیں، ذکر علی اچ مسکرا چھوڑݨا تاں بھی عبادت اچ شمار ہوندے۔ رسول خدا دا سوہݨا فرمان سݨوے، اگر اجازت ݙیو تے چھیویں معصوم دا وی ہک فرمان سݨائی ونڄاں۔ چاچا سئیں، ہک بندے چھیویں معصوم کولوں پچھیا، مولا اے جو اتنی بڑی مخلوق خدا ہے، مولا تساں ݙسو انہاں وچوں انسان دے ٻچے کیڑھے ہن؟ مولا انہاں وچوں شیطان دے ٻچے کیڑھے ہن؟ مولا کوئی زبان دا فرق ہے، کوئی نسل دا فرق ہے یا قوم دا فرق ہے؟ معصوم فرمایا، نہ زبان دا فرق ہے، نہ نسل دا فرق ہے، نہ قوم دا فرق ہے۔ آ میں تیکوں ہک نشانی ݙیوݨا چاہنداں، جیندے نال وت آپ قیامت تک پہچان کریندا رہویں۔ مولا دے قدم چم کے آہدے، مولا کیہو جئی نشانی؟ کائنات دا امام مسکرا کے فرمیندے، کائنات دا جیڑھا جیڑھا بندہ میݙے ݙاݙے علی دا ناں سݨ کے خوش تھی ونڄے، سمجھی او انسان دا پتر ہئی۔ تہاݙے ہتھ سلامت ہوون، زندہ ہو، سلامت رہو، بڑی مہربانی سڄݨ، جیو پئے۔ چاچا جی دعا ہے نا۔ معصوم فرمیندن، جیڑھا علی دا ناں سݨ کے جیندا چہرہ خوش تھی ونڄے، اوہو تاں انسان دا پتر ہوندے۔ جیندا چہرہ پھل گلاب وانگوں کھل ونڄے تے جیندا چہرہ علی دا ناں سݨ کے وڳڑ ونڄے، وطن آلیو، ظاہراً انسان ہو سڳدے، پر حقیقت اچ اولاد شیاطین ہے۔ بس ہک قرآن دی آیت، اوندا ترجمہ۔ فبأي آلاء ربكما تكذبان۔ ہر بندے توں سݨدے ہو کہ اپنے رب کی کون کون سی نعمتوں کو جھٹلاؤ گے۔ اڄ کہیں مولوی کولوں ونڄو نا، اوندے کولوں پچھو کہ ایں آیت دا کیا ترجمہ بݨسی، تہاکوں فروٹیں دی ہک ٹوکری چا کے ݙکھلیسی تے نال ہک چھری۔ کہیں دفتر اچ لڳے ونڄو، فروٹیں ٹوکری ٹکری کھڑی ہوسی تے نال چھری ݙکھیسن، بھئی اے رب دیاں نعمتاں ہن۔ کیا؟ امب، مالٹا، سیب، اے ساریاں رب دیاں نعمتاں ہن۔ آؤ پچھدے ہیں قرآن کولوں، رب دی عظیم ترین نعمت کون ہے؟ کوفے دا منبر، علی بادشاہ زینت منبر۔ علی بادشاہ زینت منبر۔ ہک بندے پچھیا مولا علی بادشاہ توں پچھیا کہ مولا، رب دی عظیم ترین نعمت کیڑھی ہے جیندا ذکر اللہ تعالیٰ قرآن اچ کیتا ہے؟ کوفے دے منبر تے ٻہہ کے علی بادشاہ نہج البلاغہ اچ فرمایا، علی بادشاہ فرمایا، رب جیڑھا قرآن اچ نہیں آکھیا جو میری کون کون سی نعمتوں کو جھٹلاؤ گے؟ اوئے اہل کوفہ، یاد رکھائے، جیڑھی رب دی عظیم ترین نعمت ہے، او نعمت دا نام میں علی ابن ابی طالب ہاں۔ تہاݙے ہتھ سلامت ہوون، زندہ ہو، سلامت رہو۔ معصوم فرمایا، جیڑھی رب دی عظیم ترین نعمت ہے، او نعمت دا نام میں علی ابن ابی طالب ہاں۔ ماہ رمضان دا نیک مہینہ ہے تے نوکر تہاݙا روزے دے نال نوکری کھڑا ݙیندے۔ اے ہتھ جوڑ کے تہاݙے اڳوں گزارش ہے، کݙاہیں مولوی دے آکھے لڳ کے معصوم دا تقابل غیر معصوم دے نال نہ کیتا کرو۔ زوار صاحب، وجہ اے وے جو معصوم دا تقابل جݙاں وی کرو، کہیں معصوم دے نال کرو۔ ہݨ تے بندے ایں حد تک گھر ڳئن، علی دا تقابل اوندے نال ہی کرݨ لڳ پئن، جیں ٻدھ آلے ݙیہاڑے جمعہ پڑھایا ہئی۔ زوار صاحب، جیں ٻدھ آلے ݙیہاڑے جمعہ پڑھایا ہئی، جنگ صفین توں پہلے، بس میݙا آخری جملہ فضائل دا تے اس توں بعد ذکر مصائب۔ جنگ صفین توں پہلے اس مولا علی علیہ السلام کوں ہک خط لکھیا ہئی۔ خط اچ لکھدا کیا ہے؟ آہدے، حسنین دا بابا، میری 2 لکھ فوج ہے، میکوں ݙسا میݙے نال جنگ کیویں کریسیں؟ سیدزادہ دعا فرماویں تے نوکر تیݙا جملہ ݙیوݨا چاہندے۔ حسنین دے بابے نے بڑا سوہݨا جواب ݙتا۔ مولا علی خط دے ݙوجھے پاسے لکھا، تیݙی 2 لکھ فوج میݙے ہک غلام کمبر دی جتی دے برابر ہی نہیں۔ تیݙے ہتھ سلامت ہوون، زندگیاں دراز ہوون۔ جیو پئے۔ تہاݙیاں زندگیاں دراز ہوون۔ بڑی مہربانی، زندہ و سلامت رہو۔ مولا تہاکوں کسے کمینے دا محتاج نہ کرے۔ سوہݨے سݨاوݨ دا مقصد اے نہیں ہوندا جو بندہ ولڈ ہو ونڄے۔ وقت دی مناسبت کوں ݙیکھ کے میں فضائل دا ہک جملہ پڑھا ہے۔ ایہو فضائل ہی اگر میں پڑھاں تے نوکر تہاݙا گھنٹہ پڑھ سڳدا ہے۔ اے بتول دے در دی چوکھٹ جیڑھی چمی ہے نا، اے اوندا اجر ہے۔ کوفے دا شہر، ایہو رمضان دا مہینہ، علی دی شاہی، علی دے ٻچڑے موجود۔ زوار صاحب دوران خطبہ علی فرمایا، جیویں مینوں دوستاں، دشمناں، سڄݨاں وسدا ݙٹھا ہے، ہک واری میں علی دا دل چاہندا ہے، میکوں میݙیاں دھیاں ہی آ کے وسدا ݙیکھن۔ سائیں تہاݙے اتے راضی ہووے، سیدہ تہاݙے اتے راضی ہووے۔ میں موسم دے مطابق ہک جملہ پڑھݨا چاہنداں علی دی شاہی دا۔ جݙاں علی آکھیا نا زوار صاحب کہ مینوں دھیاں وسدا ݙیکھن، حسین دیاں اکھاں نئیں ساوݨ دا بدل وٹھن۔ سید رو کے فرمیندے، بابا عالیہ تے صفر دا جوڑ ہی نئیں۔ سئیݨ تہاݙے اتے راضی ہووے، سیدہ تہاݙے اتے راضی ہووے۔ عالیہ تے صفر دا جوڑ ہی نئیں۔ سید فرمیندے، میرا امر، میرا حکم سمجھ کے ونڄو۔ بابے دا حکم من کے 18 بھرا کوفے توں مدینے آئے۔ ملکہ شام سئیݨ کوں پتہ لڳا جو میرے بھرا واپس ول آئن۔ ہر بھرڄائی دے گھر اطلاع بھیڄی، میرے بھراویں دے کھاݨے نہ پکائے، اڄ بھراواں دے کھاݨے میں عالیہ آپ تیار کریساں۔ کھاݨے تیار کر کے ملکہ صدارت تے علی دی دھی ٻیٹھی۔ کھاݨے تناول کرݨ توں بعد بھراواں توں پچھیا، بابا کیویں پیا وسدا ہے؟ فرمایا، سوہݨا پیا وسدا ہے۔ کھاݨا تناول کرݨ توں بعد زوار صاحب ہݨ حسن حسین دے پاسے ݙیہدا ہے، حسین حسن آلے پاسے ݙیہدا ہے۔ حسین آہدے توں ڳل کر، حسن آہدے توں ڳل کر۔ بھیݨ بھراواں دے پریشان چہرے ݙٹھن۔ بھیݨاں کݙاہیں بھراواں کوں پریشان نئیں ݙیکھ سڳدیاں۔ بی بی آہدی ہے، ہک ٻئے دو کیوں ݙیہدے ہو؟ میرے نال ڳل کرو جیڑھی کرݨا چاہندے وے۔ زوار صاحب، شبیر اوں ویلے بھیݨ دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، بابے دی ایویں مرضی ہے، تئیں ساݙے رلے کوفے ڄلݨا ہے۔ آہدی ہے، میں تے صفر دا جوڑ ہی نئیں۔ سید فرمیندے، بابے دا ایویں امر ہے۔ بی بی آہدی ہے، تے کیڑھی شے تے ویساں؟ جیڑھے ادب دی ذاکری سݨ کے روندے ہو۔ شبیر آہدے، محملہ تے ویسیں۔ بھرا دی ݙاڑھی تے بوسہ ݙے کے آہدی ہے، سچی ݙسا، اے محمل کیہو جئے ہوندن؟ سید فرمیندے، اٹھاں تے کچاوا، اتے پردہ، اتے نور محل۔ بی بی آہدی ہے، میکوں چڑھݨ تے لہݨ دی ݙا نئیں آندی۔ ذاکر گر مجمع ہے، تساں ذاکر گر مجمع ہیوے، ڄاݨدے ہو میں کتنا مضمون چھوڑ ݙتا ہے۔ ملکہ زنجبار سئیݨ قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، چڑھݨ تے لہݨ میں سکھیساں۔ زوار صاحب، ہک ہفتہ غازی عباس محمل تیار کر کے ڈیڈھی دے دروازے تے گھن آوین ہا۔ جناب فضہ سئیݨ، عالیہ سئیݨ کوں چڑھݨ تے لہݨ سکھاوین ہا۔ ہک ہفتے توں بعد بھراواں دے پاسے ݙیکھ کے آہدی ہے، ہݨ مبارک ہووے، ہݨ میں چڑھ وی سڳدی ہاں، ہݨ میں لہہ وی سڳدی ہاں۔ میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں۔ بھرا دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، ہݨ تیاری کرو، ہݨ میں چڑھ وی سڳدی ہاں، ہݨ میں آپے لہہ وی سڳدی ہاں۔ بس محمل تیار ہو ڳئے۔ غازی عباس بنی ہاشم دی حویلی دے سامݨے محمل لے آیا۔ تہاݙے ساݙے سردار غازی نے محمل ٻہایا۔ سب توں پہلے وفا دے خالق غازی نے زانو بݨایا ہے۔ پہلے پہلے عباس نے زانو بݨایا ہے۔ آہدے علی دی دھی، نوکر دا زانو حاضر ای۔ بی بی آہدی ہے، عباس مینوں سنڄاݨ، میں عالیہ واں۔ عباس اڄ تئیں سوار نہیں کراوݨا۔ زوار صاحب، عباس نے زانو ہٹایا ہے، حسین بݨایا ہے۔ آہدے آ حسین دا زانو حاضر ای۔ آہدی ہے، حسین تئیں وی نہیں چڑھاوݨا، حسن زانو بݨایا ہے۔ آہدے امیر بھرا دا زانو حاضر ای۔ آہدی ہے، حسن ویر اڄ تئیں وی نہیں چڑھاوݨا۔ حنفیہ منہ تے ماتم کر کے آہدے، علی دی دھی تیکوں کون سوار کراوے؟ آہدی ہے، ویر اڄ او سوار کراوے جیڑھا توڑ دا سنگتی ہووے۔ یا باقر دے بابے کوں آکھو یا اماں فضہ نوں آکھو۔ جی بابا، میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں۔ حنفیہ آہدے، تینوں کون سوار کراوے؟ آہدا جو او چڑھاوے جیڑھا شام دا سنگتی ہووے۔ یا باقر دے بابے نوں آکھو یا اماں فضہ نوں آکھو جیڑھی اٹھ تے آن چڑھاوے۔ وطن آلیو، پاک فضہ نے سوار کرایا۔ ہݨ سواریاں ٹر پیاں ہن۔ زوار صاحب، ترتیب کیڑھی ہے؟ 3 میل اڳوں عباس ودا ٹردا ہے، 3 میل حنفیہ پچھوں ہے، 3 میل عباس اڳوں۔ عبا لہا کے ودا آہدے، مدینے آلیو، اڄ ٻاہر نہیں آوݨا۔ اڄ او ٻاہر پئی آندی ہے جیڑھی پیو دی کنڈ پچھے مسئلے پچھدی آئی۔ جی بابا میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں۔ آہدے مدینے آلیو، اڄ ٻاہر نہیں آوݨا۔ اڄ او ٻاہر پئی آندی ہے جیڑھی ساری زندگی ٻاہر نہیں آئی آ، جیڑھی بابے دی کن پچھے مسئلے پچھدی آئی آ۔ زوار صاحب، 2 میل کوفہ دور رہ ڳیا آئی آ۔ یا علی نوں اطلاع ملی ہے جو تاں امیر دیاں دھیاں آ ڳئیاں ہن۔ چاچا جی، جیڑھا امیر ہئی علی آ، اڄ علی دی پڳ کھل کے ڳل اچ آئی ہوئی ہے آ۔ کوفے دیاں ڳلیاں اچ علی بھڄدا ودا ہے آ، دوڑ دوڑ کے ودا آہدے، کوفے آلیو، اڄ ٻاہر نہیں آوݨا، اڄ میݙی غیرت ٻاہر پئی آندی ہے آ۔ اے او پئی آندی ہے جینوں میرے قد دا پتہ ہی کوئی نہ۔ جی بابا میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں، دعا مل ڳئی ہے آ۔ اڄ او ٻاہر پئی آندی ہے جینوں میرے قد دا ہی پتہ کوئی نہیں آ۔ چاچا جی، امیر بادشاہ علی ٻاہر آئے نا، کوفے توں ٻاہر آوے کیا ݙیکھے آ، دھی دا محمل پیا آندا ہے آ، 18 بھرا بھیݨ دے محمل دے نال پئے آندے نا۔ علی بادشاہ محمل دے قریب آیا ہے آ، علی نے محمل اچ ہتھ پایا ہے آ، ہکل مار کے آہدے، عالیہ، پہلی واری آئی ہیں، تھک تے نئیں پئی آ؟ آہدی ہے، بابا، میݙے 18 بھرا نال آئے نا۔ بابا، ہک نوں سݙیندی آیم، 18 جی کریندے آئے نا۔ جی بابا میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں۔ آہدی ہے، بابا، میݙے 18 بھرا جو نال آئے نا۔ بابا، ہک نوں سݙاں ہاں، 18 جی کریندے آئے نا۔ ہݨ دھی دے محمل آلی مہار علی نے کمر دے نال ٻدھی ہے آ۔ پتراں نوں آہدے، میری دھی دا محمل چھوڑ ݙیو، میں دھی نوں کوئی ڳلاں سمجھاوݨیاں ہن نا۔ چاچا سئیں محمل گھن کے آیا ہے آ۔ علی بادشاہ جیڑھے کوفے دے مین دروازے تے آیا ہے آ، جیݙا بہادر ہئی علی دی چیخ نکل ڳئی ہے آ۔ ہکل مار کے آہدے، عالیہ، ذرا کوفے دا پردہ ہٹا، محمل دا پردہ ہٹا، ݙیکھ کوفے دا مین چوک ہے آ۔ آہدی ہے، بابا، میں تیݙی دھی آں، پتر نہیں آ۔ جی بابا میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں۔ علی آہدے، ذرا پردہ ہٹا ݙیکھ، اے کوفے دا مین دروازہ ہے۔ آہدی ہے، بابا، میں تیݙی دھی ہاں، تیݙا پتر نہیں ہاں۔ بابا، ڳلیاں تے بازار پتراں نوں ݙکھیندے نا۔ علی فرمیندے، اڄ دھی بݨ کے آئی ہے، جݙاں ݙوجھی واری آسیں تیݙے ہتھ پس گردن ہوسن نا۔ 5 لکھ بدمعاش نچدا پیا ہوسی آ۔ کمینے لوگ آکھسن، جیڑھی نہیں ٹر سڳدی، ایہا باغی دی بھیݨ ہے۔ جی بابا میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں۔ وت علی بادشاہ محمل ٹور کے ٹر پیا ہے آ۔ آہدے، اے مجوسیاں دا محلہ ہے آ، اے نصرانیاں دا محلہ ہے آ۔ چاچا سئیں، ہݨ علی بادشاہ دھی دا محمل کوفے دے مین بازار اچ گھن آیا ہے آ۔ جیݙا بہادر ہئی علی دھی دا محمل ٻلہا چھوڑیا ہے آ۔ ہکل مار کے آہدے، عالیہ، ہݨ ذرا محمل توں لہہ آ۔ اے کوفے دا مین بازار ہے، ذرا ٹر کے ݙکھا۔ وطن آلیو، عالیہ سئیں نے پہلا قدم چایا ہے، غازی ݙیہدا رہیا ہے آ۔ ݙوجھا چایا ہے، غازی ݙیہدا رہیا ہے آ۔ جیڑھے تریجھا قدم چایا ہے آ، غازی عباس نے سر توں عمامہ لہایا ہے آ، بابے دے قدماں تے رکھا ہے سا، ہتھ جوڑ کے آہدے، بابا، میݙی بھیݨ تھک پئی ہے آ، بابا، ایکوں ٹرݨ دی ݙاہ نہیں آندی آ، بابا، ایکوں مصلے تے دائیاں گھن آندیاں ہن۔ جیڑھے غازی عباس نے اے ڳل کیتی ہے، بس بند پڑھ کے بزرگاں نوں ممبر ݙیواں۔ غازی آکھے، بابا، اینوں ٹرݨ دی ݙا نہیں آندی آ۔ اوں ویلے علی بادشاہ نے دھی دے سر تے بوسہ ݙتا ہے آ۔ سر دے وال چم کے آہدے، توں گھر وچ ٹرݨا سکھیا کر، تے ہک آسی آ عالیہ دورے آ، اے ہو سڳدا ہے آ، اسے دور دے وچ تیکوں امت نانے دی ٹورے آ۔ سئیݨ فرمایا، میں کیوں ٹرساں تے میݙے ویر نہیں کوئی تھوڑے آ۔ او جئیں بھیݨ دے ویر 18 ہوون، اوکوں کیڑھی ٹرݨ دی لوڑ آ۔ بابا جی، جیڑھے علی بادشاہ نے اے ڳل کیتی ہے، علی فرمیندے ہن، عارضی ماݨ بھراواں دے، تے آ ویندیاں ہن تنہائیاں، آ ویندن وقت شریفاں تے ہن چند روزاں دیاں شاہیاں۔ علی آہدے جیڑھیاں عورتاں تیݙی ہائیو زیارت کیتے تے درخواستاں ݙیوݨ آئیاں، ایہے عورتاں تیکوں پتھر مریسن، تیݙے نال حسن بھرڄائیاں۔ مالک اللہ عبادت قبول فرمائے۔ ماشاءاللہ۔ ہک اعلان سماعت فرما گھنو، 23، 24 جون، 9، 10۔